Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Une autre séance concernant quelques exercices pour les actions mécaniques. On considère un solide S هو الجسم S suspendu à un support إذا معلق في واحد الحامل à travers un ressort. Un ressort هو النابض. إذا بالنسبة للسؤال الأول répondre par vrai ou faux. Le solide S exerce une action à distance sur le support. إذا le solide S هو الجسم exerce une action à distance. ما يمكنش le solide S exerce une action à distance على يعني هذا الجسم هذا مع هذا الحامل. علاش؟ لأنه هذا الجسم ماشي عبارة عن مغناطيس نيمو. إذا هذا فوق. هما بعاد ما كاينينش هنا بعاد ما يمكنش يدير une action à distance. إذا فوق. Le solide S exerce une action de contact répartie sur le ressort. إذا هذا le solide S مع النابض. كتلاحظوا هنا il y a un contact. Un contact عبارة عن un point يعني عبارة عن نقطة. إذا c'est une action de contact صحيحة ولكن ماشي répartie. Elle sera localisée. Donc فوق. إذا ماشي répartie. فوق. إذا بالنسبة للثالثة le ressort exerce une action de contact localisée sur le support. إذا le ressort هو هذا ها هو le ressort exerce une action sur le support. هنا يعني في هذه النقطة هذا. إذا هذا هو le support. إذا كاينة نقطة إذا c'est une action de contact و il est localisé. علاش؟ il y a un point. Donc c'est vrai. بالنسبة لl'action du ressort sur le solide a un effet dynamique. كتلاحظوا أن le ressort كيدير واحد l'action de contact sur le solide S ولكن ماشي ديناميك. ماشي ديناميك هي ستاتيك يعني سكونية يعني ما كيتحركش الجسم. إذا نقولوا هنا فوق. فوالا pour la question numéro 1. بالنسبة la deuxième question. Donnez le bilan des actions mécaniques exercées sur le corps étudié. إذا le corps étudié هو le solide S. إذا le bilan des actions mécaniques إذا هنا هاد الجسم S il y a une action qui est suivie par le solide S à travers le ressort. إذا كاين le ressort sur le solide S c'est une action de contact وكاين la terre. غنحاول نشوفوها في إذا هنا عندنا le solide S. إذا le système étudié هو le solide S. إذا نحاول ندير لكم هنا. إذا كاين أول أكسيون سي أون أكسيون ميكانيك كتسمى دو كونتاكت لوكاليزي. هي هذه نديرو لوكاليزي exercé par le ressort sur le solide S, toujours sur le solide S. Où il y a une action mécanique à distance de la Terre, qu'on répartit à distance quelconque répartie. Exercée par la Terre sur le solide S. Et voilà pour la deuxième question. Pour la question numéro 3, donnez le bilan des actions mécaniques exercées sur le système étudié. Le système étudié fait deux corps, يعني فيه le solide S et le ressort. فيه الجسم S والنابض. إذا نحاول نشوفوهم. إذا بالنسبة système étudié c'est solide S plus le ressort. إذا أول حاجة غنبداو بلي زاكسيون ميكانيك دو كونتاكت يعني
التأثيرات الميكانيكية بالتماس. إذا أول نبداو مثلا بالسوليد اس. نشوفو القوى اللي كتأثر على السوليد اس. كاين لو ريسور سيغ لو سوليد. إذا أكسيون إكزارسي باغ لو ريسور سيغ لو سوليد. إذا كاين غير أكسيون وحدة سيغ لو سوليد. هاد أكسيون دو كونتاكت كاين غير وحدة نابض على الجسم. إذا ندوزو دابا بعد سالينا من لو سوليد ندوزو لو ريسور. إذا les actions de contact sur le ressort, qui est le solide S sur le ressort, action exercée par le solide S sur le ressort. وكاين عاوتاني ديال الحامل أو le support sur le ressort. Action mécanique exercée par le support sur le ressort. يعني عندنا التأثير الميكانيكي بالتماس بالنسبة للغسور كاينين جوج. كاين الجسم اس على الغسور وكاين عاوتاني بالنسبة للحامل على الغسور. إذا هادو لي زاكسيون ميكانيك دو كونتاكت. ندوزو لي زاكسيون ميكانيك ا ديستونس. كاين اكسيون ميكانيك exercée par la terre sur le solide S ou l'action exercée par la terre sur le ressort. بعد كيعطونا واحد السيستيم ايتيديي فيه دو كور. اذا كنحاولو نقلبو على التأثيرات الميكانيكية اللي كتأثر على هاد لو كور الاول وبعد نسالو منها ندوزو لو كور الثاني. وما ننساوش ان هاد لو كور الاول كيدير واحد القوة على هاد لو كور الثاني وهاد لو كور الثاني كيدير مثلا اون اكسيون سير لو كور بروميير كور. نشوفو السؤال الأخير. إذا بالنسبة للكاتريام بريسيزي لي زاكسيون انترن اي لي زاكسيون اكسترن. إذا نحاولو نديروها في داك السؤال الثالث اللي خدمنا به. إذا نحاولو نديرو واحد لا كولور أخرى. إذا بالنسبة للرابعة انظر. إذا غنحاولو نشوفوها هنا. إذا هنا عندنا لي زاكسيون ميكانيك دو كونتاكت وعندنا لي زاكسيون ميكانيك ا ديستونس. إذا غنبداو ديما هادوك لي زاكسيون انترن هو اللي كيكون ديال لو كور ايتيدي او لي سيستيم ايتيدي كيكونوا مع بعضياتهم. يعني لاكسيون ديال هاد لو سوليد على هذا وهاد لو سوليد على هذا. اذا كاين هذا انترن وهذا تا هو انترن. إذا هذا انترن. إذا كما وضحت لكم أن لاكسيون انترن هي اللي كتكون اونتخ لي دو سوليد دو سيستيم ايتيدي. يعني كتسمى القوى الداخلية. إذا عاوتاني غنشوفو هنا لاكسيون اكزيرسي بار لو سيبور سيغ لو ريسور. واش لو سيبور ابارتيان لو سيستيم ايتيدي؟ نو. إذا هذا سي لاكسيون اكسترن خارجية. نشوفو هنا لاكسيون ميكانيك ا ديستونس. لاكسيون اكزيرسي بار لا تيغ. واش لا تيغ داخل لهاد السيستيم ايتيدي؟ نو. إذا هادي تا هي اكسترن وهادي تا هي اكسترن. إذا لاكسيون انترن داخلية هي اللي كتكون اونتخ لي كور دي سيستيم ايتيدي. يعني القوة اللي كتكون مأثرة ما بين هاد البروميير كور سير لو دوزيام كور والقوة اللي كتأثر ما بين لو دوزيام كور سير البروميير كور. هادو كتسمو انترن أو داخلية. إلى فرصة أخرى.